خبر شامل ڪئي پيا گمبٽ مان رپورٽ شهزاد ملڪ جي فقيرآباد عسڪريه پاڪستان جو ستٽيهون ساليانه ڪنوينشن ڳوٺ بنگل خان چانڊيو ۾ ٿي گذريو ڪنوينشن ۾ سنڌ جي مختلف ڊويزن مان سوين عهديدارن ۽ ڪارڪنن سميت عسڪريه پاڪستان جي سابقه مرڪزي اڳواڻ شرڪت ڪئي علامه حيدر جوادي علامه مير مقصود احمد ڊومڪي اخلاق احمد اخلاق الانا نبي بخش دانش ڊاڪٽر محمد موسي لغاري، لطف علي مهدوي، محمد حنيف ڪانيو، غلام رضا جعفري، اصغر شهيدي، نعيم احمد چانگ، سرڪار اسدي، مولانا مقبول حسين معصومي، دانشور معظم عبدالرزاق بلوچ، رسول بخش حسيني جن خطاب ڪيو. ڪنوينشن ۾ عسڪريه پاڪستان جي مرڪزي صدر جي چونڊ ڪئي وئي، جنهن ۾ وڏي اڪثريت سان عسڪريه آرگنائيزيشن پاڪستان جو نئون امير ڪاروانه غلام حسين جعفري کي چونڊيو ويو. ڪنوينشن جي اختتام تي اڳواڻ نثار علي منتظري علامه سميت پنڊال ڪميٽي، اسڪائوٽس ۽ تام ڪميٽي جو شڪريه پڻ ادا ڪيو.